Salam, inchallah tkounou kamel bkhir, mahba bikoum fi une nouvelle vidéo. Donc on se retrouve toujours une sorte de vlog où je partage comme mon petit quotidien. Alors en direct des travaux, l'hala mazal ma bench, voilà. Donc l'yoma der la deuxième couche partout, la deuxième couche t'as le fixateur ou là t'as la sous-couche, normalement c'est comme ça que ça s'appelle. Bref, donc le climatiseur m'a acheté une hache, je sais pas où elle est, il a eu du mal chez la hache. Il y a juste le truc, le support à la télé où il y a des commandes à faire la hache. Sinon, pour le reste, voilà la deuxième couche, bien net comme une hache blanc, où les gorges d'Alhom, une deuxième couche, donc le rouge Hadak il a disparu, là je suis tout comme un hamar. Dans le deux couches de fixateur, donc ça a vraiment voilà, la couleur elle s'est éclaircie. Mais inchallah, on déroule la couleur finale. Voilà. Alors, sinon, frigo d'yali a fait la lamskin. En plus, ça fait quelques jours que je me couche là. Bref, donc les choses se sont accumulées. Je vais m'en occuper un petit peu. Quelques gouttes de liquide vaisselle. Je n'utilise pas le frigidaire depuis très longtemps. Je vais arrêter la pratique parce que ce n'est pas bon pour la santé. Bien sûr, si vous voulez trouver une bonne organisation de frigo, etc., je vais vous mettre une vidéo sur la barre d'informations. Je vais vous mettre une vidéo sur les boîtes parce que ce n'était pas pratique. Mais معليش نحطهالكم في لابغ دانفورماسيون وحده اللي حبيت تروح تشوف كيفاش كنت مورغانيزي لو فريغو ديالي. عندي اون بلاصه هكا دايره فيها كامل لي ميديكامون تاع ادريس دونك ماشي غير تاع ادريس على كل حال مي لا بلي بار تاع ادريس جي فيريفي سي اون اوكازيون باش نفيريفي كامل لي دات دو بيرونسيون ميم سي في لي فيهم فريمون ريغوليارمون دونك باغ اكزومبل ان 2019 جي لي ديجا فيريفي غير ان مارس نعاود نشوفهم كامل اون سي جامي ونعاود نرجع لا بواط في الفريغو جو بريفير كامل نحتفظ بلي ميديكامون هادوما في الفريجيدير ودوك نفيريفي غانيت باسكو كاين دي ميديكامون تاع لي زونفون يكتبوا لك باللي ا كونسيرفي ابري 6 mois d'ouverture ولا ماشي كامل نحتفظوا بهم ان اون ولا حتى لا دات دو بيرونسون تلحق. فوالا دونك هنا مكتوب يحفظ لمده اقصاها 6 اشهر بعد فتح القاروره alors que انا هذايا ادريس خداه ديبي تاع لاني 2019 سافيزير كو سي بون تبيريما راح نرميه ديريكتومون هذا الجيفان. الوغ لازم الواحد يرد مليح بالو باسكو شوفوا كيما هاد الميديكامون يحفظ 3 اشهر فقط يعني 3 شهور من بعد يتبيري ما يخسر لكم دونك فار اتونسيون فيريفيو ريغولييرمون لي ميديكامون لي راهم عندكم في الدار سينون دوهم عند الفارماسيان هو اللي يقدر يبسون ديباراسي ولا يعرف واش يدير بهم. الوغ انا هنايا نقيت دوز ايتاجور كيما شفتوا هنايا درت اون بيت بوا درت فيها كامل البلارات اللي فيهم القهوه المعاجن عندي 3 معاجن ولا 4 شوكولا دونك لا فايس تاع بيتي ديجوني اون فادير سا كوم سا قدامهم كاين اللبن دونك كوم درت الطعام مازال لي شويه اللبن نخليه هكذاك داخل لو تروك ديالو باسكو اون فا لو كونسومي من تحت راني دايره لا بواط اللي فيها لي ميديكامون ولهنا جي تو ليبيري كما راكم تشوفوا ليبيريت كامل الحاله هيك كيف جي ليبيري دونك نقيت دو ايتاجير سي ديجا با مال
و يفو بروسيدي غير بلا قلب نات فو با فو مات بوكو ترو دو بريسيون ما تجبدوش كلش هاد ربما تحصلوا كونساي بور لو فريغو جبدوا بلي اون ايتاجير من بعد الاخرى ومن بعد الاخرى وهي رايحه وهكا ولا ما كملتوش ديروا باغ اكزومبل غير زوج خدوا ان شاء الله نكمل لو ريست سي با لا فان دو موند دونك فوالا انا حاطين البحر دونك درت الماء يغلي درت لاتاي والنعناع درت ديريكتومون داخل الاخر ديالي الترموس هكا باش يطلق لي في الطريق باش ما نضيعش الوقت sinon ou jetable ça toute simple du coup tu as gâteau de l'aide quand on a des congélateurs des gobelets jetables je m'en naïe je crois que c'est marrant ma walou le but c'est de se détendre un petit pack de gâteau de l'aide sous la naïe chour c'est le tout de tout le papier absorbant et voilà on a bien que je m'en chou une chouf trek ou à la macane voilà Donc voilà le Vinette, nous avons un très très bon moment. J'ai pas pu trop vlogger parce que c'est comme un petit moment en famille, en plus c'est une étape Idriss, Nesso, etc. En tout cas, je vous ai fait le hal, mais le gris. Donc le bhar au bird, on a marqué le contrôle complètement, trop jusqu'au bassin, juste parce que je me suis dit, c'est pas que je me rêve d'eau et tout. Mais marqué le nom, franchement, je suis très frileuse. En plus, là, il y a des maillots hijab, donc du coup, il y a un peu de mal. يتشمخ ومن بعد نقعدوا نتخاطروا ونبردوا دونك بروفير ايفيتي دونك هذه هي جيسبيغ يكون عجبكم لو فلوغ تاع اليوم ولا عجبكم نيزيتي با ليسي ان بوتي لايك راح نزبل الفلوس في دوكا باسكو دوك كي نطلعوا للدار لو طون ندوش لادريس اي تو حيجينا لو بلومبيي باش يكملنا الانستالاسيون تاع لا سيتيرن دونك على بالي جوري غيان فلوغي في الليل جبت الدجاج من الكونجيلاتور دونك جوسي با واش ندير ان توكا اون سون فيش بغيف ما بقى لي غير نقول لكم تهلاو في روحكم الناس تحبوهم يا ديرت ان شاء الله